سلام نعخم يخون تخطاتلت نترت ميديا لوما بزوانا عالمنا نزقاتمو عبيتي بوليتيكاون وتدرون منقسقاسات حيزنا قريبنا لنا بوردا كل تولعلو متقعتي درون مكيادو اب تقراي حدوش ما اخلاف سينتران لكوماند متياشوم زعبات جنرال تادس ورده حدوش حبريتا موصو عزازي ارمي 13 اب سودان اب تحت قطر كمزو على مقلازم بمصنات عالية زتخصص عزازي سراويتي موماتون سراويتي سودان درون ايتيوبيا كمزو دقم حبارون زدهسوسو صبصبات حيزنا لنا الشانلنا شير لايك سبسكرايب كتقبر بمعدام نبزرزرم كنسكركم بتي فلما يزينا ننتجمر أبزوا مبراق وردا كل تولعلو طابع برهوا أصوها متقعتي درون تفصيمو أبزوا مبراق تقراي وردا كل تولعلو طابع برهوا أصوها نحاس عسران حادن مشيت ساعات سلسن فرغان كسابر وعتبيلو أب حدا بيت تمرتي نايدرون دبدابة تفصيمو اتي متقعتي كل تقزيز تخايدن تخون أبل على هنزان ناوتنت بيت تمرتي كبير نايد نبرة عنو تسعيب اللوم بخال وقن اتي متقعتي أبل على عطوقات حوحات زتنزاصر مخانون تحبر نبرتي تخبابي بوغنوم التلفزيون تقراي أب زهبو حابريتا اتي تكبر أبل علي سبيل أو تكال زتفزمي بمبال كونين موالوم زي أب زوا مبراغ تقراي وردا كل تولعلو طابع برهوا أصوها زقات مدبداب درون تمالي نحاس عسران حادن مشيت ساعات سلسن فرغان كساب 4 أب زلوان يتفزمو بسرت زلو حابريتاتات اتناي درون متقعتي كل تقزي زتخايدن تخون أبل علي هنسان ناوت نتبيت مرتي كبيد عنوت عسعبي ركب زعبا علاماتي متقعتي زي تفلالي حابريتاتاتي وصلهم بحد وقن اتي دبدابة افت بيت تمرتي بزنبر عطوقات حوحات زتنزاصر مخانون تملكات نبرتي تكباب دما التلفزيون تقراي بزهبو حابريتا اتي متقعتي بالعلي سبيل او تكالاتن حزب تقراين زتقبر جونو سيداو تقباري بموال كونين موالوم እቶም ነበርት ወሲኾም ከም ዝገለጽዎ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ትካላቱን ብምንጽጻር ዝካየድ ዘለው ደብዳባት ጠጠው ክብል ዝኽእል እቲ ስርዓት ናብ መቃብር ምስ ዝኣቱ ጥራሕ ብምባል ገሊጾም እዚ ትማሊ ዝተፈጸመ መጥቃዕቲ ንመበል 19 ግዜ ዝተፈጸመ ደብዳቤ ድሮን ምዃኑ ተሓቢሩ أب تقرأي حدوش ماخلاي سينترال كوماند كم زت تايشة تقليزون حيلتات فانوون نيودا بلو تقيروم كم زلو تملاخيتون منقست تقرأي نتز مسكوينات زمرحن وسانا زبن 11 أبالات زحاقفن ماخلاي تأزاز سينترال كوماند تايشوم اتي ماخلاي تأزاز ناي تقيتات جوسف حاويسو حموشت أبالات كاب السبيل ممحدارن شدوشت أبالات دما كاب وتدرو مرحنة زحاقفيوم حيلتات محرافانو دما نزقصل وق أبز تفرالي جنبارات بحد سراويت بحبار نموفارن تزازن محلافن زخل قلطف ودا بداليو مالوم بمسارات زوطو زلو وان حبريتاتات منقست تقراي نتيز مسكوينات زمرحن وتدرو سنتات زهبن 11 أبالات زحاقف ماخلاي تأزاز ويد ما سينترال كوماندت ايشلو زي ماخلاي تأزاز زي نهاية تقيتات جوسف حاويسو كاب سبيل ممحدار حموشت أبالات كاب وتدرو مرحنة دما شدشت أبالات زلو وانتخون نتي أبا كرميت زبا زلو تدرو كنتات بالعلوين نتي كمرح مخانو يحبر قب حوحات دكتور دبروسيان جبر ميكائيل أمانيلا سفا فتل ورق منجرينو ديتاچو سفان دكتور أبراهام تخصن تمريتو مالو قب سراويت دما وانا أبزازي سراويت تقراي جنرال فساخ خيدانو فساها مانجوس جنرال هايل سلاسة جرماي ودن بيتي جنرال يوهانس مديد جنرال مقبي هايلن جنرال برهان نقاشين ود مدهين يوم زركبو نبر حلفي ميتيكن حلفي لوجستيكن زنبره جنرال كنفدانيون مبل 11 أبال سينترال كوماند كوينو تمريصلهم بتمزاسالي حيلتا محرافانو نزقصل وق زخل نيودا بلوطي كم زيغبرو تجليصلهم زي حدش ودا بزي ابز تفرالي جنبارات نزكايدو وتشدرو وفرتات بزتوادد منقدي ممرح زعلم خوينو مستوم زتوهادو حيلتات كم حد سراويت بحدن موفارن قلطف نايت زاز مسمر نمزرقحن زي حقز مخانو تحبيرهم بدكتور دبرصيان زمرحو منغستي كاب سلطان زوتالي جنرال تادس ورده اب ጉዳይ حلواتون حازي زلو ፖለቲካው መርገጽ እንንባዕሎም ዝዋቁዕ ሓበሬታታት ይወጽሎም جنرال تادس ورده ወረደ ዘሎ ናይ ፖለቲካ ፈላላይ ገዲፉ ሓላፊ ፖለቲካው ጉዳያት ሰራዊት ትግራይ ኮይኑ ከም ዝተመደበ ዝገልጹ ሓበሬታታት ብወገን ደገፍቲ ሕወሓትና ወጽ ይርከቡ
ብወገን ሓደ ማዕኸናት ዜና ዝወፅእ ዘሎ ጸብጻብ ድማ ጀነራል ታደሰ ወረደ ናብ ሴንትራል ኮማንድ ወይ እውን መኸተ ኮማንድ ኣትየ ዝብል ወረ ብደገፍቲ ሕወሓት ዝንዛሕ ዘሎ ፍጹም ናይ ሓሶት ፕሮፓጋንዳ ምዃኑ እናጋለጹ እዮም። እቲ ጸብጻብ ከም ዝሓበሮ ጀነራል ታደሰ ወረደ ዝኣትወ ሓዱሽ ናይ መኸተ ኮማንድ ከም ዘየለን ሕዚ እውን ኣብ መዝነት ፕሬዚዳንትነት ከም ዝርከብን ተሓቢሩ ብሓደ ወገን ብደገፍቲ ሕወሓት ዝዝርጋሕ ዘሎ ሓበሬታ ከም ዘመልክቶ ጀነራል ታደሰ ወረደ ወዲ ወረደ ዘለዎ ናይ ፖለቲካ አፈላላይ ብምግዳፍ ኣባል ሴንትራል ኮማንድ ወይ እውን መኸተ ኮማንድ ኮይኖም ኣለዉ ዝብል እዮም። ብተወሳኺ እውን ጀነራል ታደሰ ሓላፋይ ፖለቲካዊ ጉዳያት ሰራዊት ትግራይ ኮይኑ ከም ዝተመደበ እዚ ወገን ይገልጽ ኣሎ። ብኻልእ ወገን ዝወፀ ናይ ምጽራይ ጸብጻብ ድማ ጀነራል ታደሰ ወረደ ናብ መኸተ ኮማንድ ኣትዩ ዝብል ሓበሬታ ፍጹም መሰረት ዘይብሉ ናይ ሓሶት ወረ ምዃኑ ኣረጋጊጾም ኣሎ። እቲ ጸብጻብ ከም ዝሕብሮ ወዲ ወረደ ዝኣትወ ሓዱሽ ናይ መኸተ ኮማንድ ይኹን ፖለቲካዊ ጉዳያት ከም ዘየለን ሕዚ እውን ኣብ ቦትኡ ብፕሬዚዳንትነት ከም ዘሎ ተገሊጹ እዚ ኣብ መንጎ ክልቲኦም ወገናትን ማዕኸናት ሓበሬታታትን ዝረአ ዘሎ ናይ ሓበሬታ ምፍጣጥ ኣብዚ ቀረባ እዋን ኣብ ክልል ትግራይ ኣብ መንጎ ዝተፈላለዩ ኣመራርሓን ወታደራዊ ሓይልታትን ዝረአ ዘሎ ፖለቲካዊ ውዝግብን ምግምማዕን ሓይል ኣብ ዝመጸሉ እዋን ዝተኸሰተ ምዃኑ እቲ ጸብጻብ ኣመልኪቱ ኣሎ። ንጽረት ሚድያ በዚ ጉዳይ ኣመልኪቱ ጽጹይ ሓበሬታ ንምርካብ ዝገበሮ ጻዕሪ ኣይሰመረን። ኣዛዚ ኣርሚ 13 ኣብ ትሕቲ ቁጽጽር ከም ዝወዓለ ተገሊጹ። ኣብ ሱዳን ንዝርከቡ ናይ ኣርሚ 13 ኣዛዚ ዝኾነ ጸጋይ ማርክስ ኣብ ትሕቲ ቁጽጽር ምውዓሉ ተገሊጹ። እቲ ምእሳር ኣብ ግንባር ካብ ዝተመስገበ ወታደራዊ ኪሳራን ኣብ መስርሕ ወታደራዊ ኣመራርሓን ስምሬትን ሓይሊ ዘጋጠሙ ውድቀታትን ውዝግብን ዝተበገሰ ምዃኑ ተሓቢሩ እዚ ፍጻመ እዚ ኣብ መንጎ ላዕለዎት ኣመራርሓን ኣዘዝቲ ግንባርን ዘሎ ዘይምትእምማንን ናይ ጥርጣረ ሃዋህውን ዘርኢ ምዃኑ ትንተንቲ ገሊጾም። ብመሰረት ካብ ውሽጢ ዝወፁ ዘለዉ ሓበሬታታት ኣዛዚ ኣርሚ 13 ዝነበረ ጸጋይ ማርክስ ኣብ ሱዳን ብትእዛዝ ሕወሓት ኣብ ትሕቲ ቁጽጽር ውዒሉ ከም ዘሎ ተገሊጹ። እቲ ኣዛዚ ኣብ ትሕቲ ቁጽጽር ዝወዓለሉ ቀንዲ ምኽንያት ድማ ኣብ ግንባራት ካብ ዝተመስገቡ ወታደራዊ ኪሳራታትን ኣብ መስርሕ ወታደራዊ ኣመራርሓን ስምሪትን ሓይልን ብዘጋጠሙ ሓፈሻዊ ውድቀታትን ምኽንያትን ብላዕለዎት ኣመራርሓን ናይ ክስን ውሳነት መሓላሊፍዎ ኣሎ። እቲ ኩነታት ኣብ ውሽጢ ኣመራርሓት ሓይሊ ዘሎ ዘይምትእምማን ናይ ሓሳብ ኣፈላላይ ቁልጭ ኣቢሉ ዘርኢ ምዃኑ ናይቲ ከባቢ ተንተንቲ እናገለጹ ይርከቡ። ኣብዚ ቀረባ እዋናት ኣብ መንጎ ላዕለዎት ኣመራርሓን ኣዘዝቲ መስመር ውግእን ዝረኣዩ ዘለዉ ናይ ውሳነ ኣፈላላያትን ናይ ጥርጣረ ሃዋህውን ኣብ ከቢድ ዘይምትእምማን ዘምርሐ ምዃኑ እቶም ጸብጻባት ወሲኾም ኣመልኪቶም ኣሎ። ከም ዝፍለጥ ካብ ሰሜን ምዕራብ ናብ ሱዳን ዝኸደት ኣርሚ 13 ኣብ ጉዕዞ እናሃለወት ብደብዳቤ ድሮን ጉድኣት ከም ዝበጽሓ ዝዝከር ኮይኑ ኣብ ሱዳን እውን ብሸረሪና ኣከባቢ ኣብ ዝተኸፈተ ውግእ ከቢድ ዕንወት ከም ዘጋጠማን ብርክት ዝበሉ ኣባላት ከም ዝተማረኹን ይዝከር። ነዛ ኣርሚ ዝመርሕ ዝነበረ ኣዛዚ ጸጋይ ማርክስ ድማ በዞም ኩነታት እዚኣቶም ብትእዛዝ ሕወሓት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተወ እናተገለጸ ይርከብ። بخالق زينا وتدرو منجست السودان كاب إثيوبيا ذات وتدرون وقعوا 5 دقافليتهم وتدرو منجست السودان كاب أنفت إثيوبيا ناب جزات السودان ذات وتدرون بموقع كم زود غفليتهم سراويت السودان نتدرون زود غلا في إثيوبيا مسكل البنشانغول جومز أب زواسن جزات بولوناي المخانو نايت هاجر من جتات زين حبيرهم سراويت السودان قدمي وحدات معالتاتون أب زي زوازي أب كتما كرمك كاب إثيوبيا ذات وكل تدرون واقع موداقو مغلاص يذكر حز دما وتدرو منግስት ሱዳን ካብ አንፈት ኢትዮጵያ ናብ ግዛቱ አትያዝ ነበረት ድሮን ዋቅዑ ከም ዘውደቃ ፍሊጥሎም بمسارة نايت خبابي من جتات الزينة سراويت السودان نتا درون زود غلا كاب إثيوبيا مس كلل بنشانغول جومز أبز دواسن جزات بولو نايل مخانو تجليز الله انتخونا جن سراويت السودان بزعباتا زود درون زرزر مجلس كم زي حاب تزبزب حبير الله أتي سراويتي كرمي وحدات معالتاتون أبزي جزات زي أب كتما كرمك كاب إثيوبيا زات وتدرون وقعو كم زود غمجلس وزذكر كوينو منجس إثيوبيا بوانكنو زغاربلو ناي سودان وتدرو منجستي كستات ازي تصبصاب كساب زواددنا لو ساعات وقعو مجلس حابن
ኣብ መወዳእታ ብመጽናዕቲ ዓሌት ዝተኸሰሰ ኣዛዚ ሰራዊት መይቱ ብመጽናዕቲ ዓሌት ገበነኛ ኮይኑ ዝተረኸበ ሓራዲ ቦዝንያ ከም ዝሞተ ተገሊጹ ብመጽናዕቲ ዓሌት ንሕልፈት ፍርዲ ተፈሪዱ ዝነበረ ቦስንያዊ ሰርብ ኣዛዚ ሰራዊት ነበር ኣብ ማእሰርቲ እንከሎ ከም ዝሞተ ማዕኸን ሓበሬታ ቢቢሲ ኣረጋጊጹ እቲ ሓራዲ ቦዝንያ ዝብል ቅጽል ዝተዋህቦ ወዲ 84 ዓመት ጀነራል ራትኮ ሚላዱች ኣብታ ዩጎዝላቪያ ተባሂሉ ዝፍለጥ ዝነበረ ምብራቕ ኣውሮፓዊት ሃገር ብፍላይ ኣብ ልዕሊ ሰዓብቲ እስልምና ቦዝንያውያን ዝፈጸሞ ጅምላዊ ቅትለትን ንዓመታት ክህደን ድሕሪ ምጽናሕዩ ኣብ 2017 ተፈሪድዎ ነይሩ ንሱ ዝመርሖም ዝነበሩ ሓይልታት ቦዝንያ ሰርቭ ብኣሽሓት ዝቑጸሩ ሰባት ክቐትሉ ከለዉ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዘስካሕክሕ ጸታዊ ዓመፅ ከም ዝፈጸሙ ይፍለጥ ሞላዲች ኣብ ሄግ ኒዘርላንድስ ኣብ ዝርከበ ቤት ማእሰርቲ ሕብራት ሃገራት እዩ ካብዚ ዓለም ብሞት ተሰናቢቱ ዘሎ ብፍላይ ኣብ ቦዝንያ ሄርዞጎቪና ስሪባንካን ዝተፈጸመ ጅምላዊ ቅትለት ዘስካሕክሕ ምንባሩ ይዝከር እቲ ንዩጎዝላቪያ ናብ ሓያሎ ሃገራት ዝጎዛዘየ ኩናት ብምትእትታው ወታደራዊ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ድሕሪ ምህድኡ ተሰዊሩ ድሕሪ ምጽናሕ ኣብ 2011 ኣብ ሓደ ደንበ ተሓቢኡ ጸኒሑ እቲ ሓይልታቱ ዝፈጸመ ግፍዒ ድሕርቲ ኣብ እዋን ካልኣይ ኩናት ዓለም ብሰራዊት ሂትለር ዝተፈጸመ እቲ ዝኸፍአ ምዃኑ ይጅነገር صخبركم تعذبتي نصرة ميديا نلومي زوادنا يوم حبريتها تابزي زازي من لنا نمكتتالكم نمسجن سلام